السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسن، بالکل خیریت ہے۔ تساں ایکوں ڄاݨدے ہوسو، چاچا کھوجی۔ یقین کرو، پورے پاکستان کیا، ہر کنٹری they وچ مشہور ہن، سٹار۔ سارے پاکستان سرائیکی صوبہ دے مشہور المعروف چاچا کھوجی اسلم جلباݨی۔ رونقی۔ رونقی اور ہر ملنسار، ہر دوست نال الیندے، کھل کرے محبت نال۔ اور چاچا کھوجی، ݙسیسو دوستیں کوں۔ دوستو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ انسان دے اتے جیڑھیاں ݙکھ تکلیفاں آون، اللہ تے سٹے، اللہ پاک دور کر ݙیندے۔ تے اے ہک زندگی دا حصہ ہن، ݙکھ، تکلیف۔ ݙکھ زندگی دا حصہ ہے۔ زندگی دا حصہ ہن۔ کوشش کیتی کرو، پریشان نہ تھیا کرو، مایوسی گناہ ہے۔ سارے کم اللہ دے ہوندے ہن۔ اللہ نفع ہی ݙیندے، اللہ گھاٹا ہی ݙیندے، نفع ہی ݙیندے، کݙہیں پریشان نہ تھیا کرو۔ یار، تہاکوں پتہ ہوسی، اے شودا ٹک ٹاک we بݨیندے، یوٹیوب ولاگر وی ہے، ہر یوٹیوبر نال انہیں دی ملاقات وی ہے، الحمدللہ ایندے ویوز وی ملین تے ویندن، اور ٹک ٹاک the مشہور سٹار ہے، یوٹیوبر سٹار ہے۔ جتھاں ملدے جیڑھے دوست احباب نال اوندی عزت کریندے، ہر بندے نال کھل کنے الویندے۔ دیکھو دوستو، جیڑھا بندہ ہووے منہ سڄائی ودا ہووے تو او وی غلط ہے۔ ساݙا پیارا بھائی کھوجی اسلم سدا سلامت رہے۔ اچھا دوستو، برکت خان ٻہوں اچھے انسان ہن، اللہ مولا ایکوں سلامت رکھے، رنگ لڳے نہیں کوں۔ تساں ݙیکھو، میں کافی بندے ݙٹھے ہن، ہوا بھری ودی انہیں دے وچ، ہوا۔ سدھے سادے انسان ہن برکت خان، کݙاہیں نے تکبر نہیں کیتا، غرور نہیں کیتا۔ میں اے تاں سݨین گھر انہاں کوں پنڈ نال ہی روٹی نہیں ملدی۔ ٻاہروں ݙیکھو تے ہوا بھری ودی۔ ہک بندہ ہا، اوکوں گھر دال نہ ملدی، میں کہ آ یار، تیکوں روٹی کھواواں، تے کھویندی نے ٻکرے دا گوشت کھوا، چکن کتھے کھاندے؟ میں کہ میں چکن کھویندی، ٻکرے دا گوشت کھاویندے، کہیں ٻئے کوں کہیں ٻئے کوں کھاویندے۔ میں اڄ کھویساں اوکوں۔ او بندے دا تیکوں پتہ لڳ ڳیا ہوسی، ݙسیساں۔ میکوں پتہ گھر اوکوں دال نہیں ملدی۔ ناظرین، سارے دوستیں دا شکریہ، thank you. کھوجی اسلم کوں سپورٹ کرو، ساݙا پیارا ویر ہے یار، ہر سڄݨ نال ملدے، کھلدے، ٻٹ گپ۔ اچھا، ایندا جیڑھا مزاحیہ پروگرام ہوندے نا، بڑا دلچسپ ہوندے۔ لوک کھلدے ہن۔ اچھا، بالکل، اچھا، ایکوں انجوائے کریندے ہن لوک۔ اچھا، ہک جیڑھے شہزاد ویلے منڈے دا وݙیرا، میݙا پروگرام ݙیہدا پیا ہا، تے شہزاد آکھیے، ابے میݙے کوں ایندا پروگرام ݙیکھݨ ݙاڈھے شوق لڳا پیا، ڳالھیں سݨدے۔ شہزاد بھائی، تساں سݨدے پئے ہو ویلا منڈا شہزاد۔ جی ہاں، بالکل، جی۔ تہاݙا پروگرام اساں بالکل ݙیہدے رہندوں، کھوجی اسلم اور سٹار برکت چانڈیو میں، ٹھیک ہے؟ اور تہاݙا پروگرام سݨدے وی ہیں، ݙیہدے وی ہیں، دوستاں دے کٹھے انجوائے وی کریندے ہیں۔ کھوجی اسلم تہاݙا بڑا فین ہے۔ کھوجی اسلم۔ پر اچھا۔ کہیں نے تہاکوں ملواواں، ڄلوں شہزاد خان دو۔ شہزاد بھائی دو ڄلدے پئے جناب۔ شہزاد خان دو ڄلوں، اے ذرا موسم صحیح تھی آوے۔ ہاں، گرمی ہو نہ ہووے، اساں ہیٹ ویو they بعد جائے پئے۔ ہاں، موسم صحیح تھی آوے تے ٻٹا لاوݨ ڄلسوں شہزاد خان کوں۔ بالکل، یقین آ وی لوک آہدے نہیں، او بہترین بندہ ہے۔ نہیں، شہزاد کیوں ساکوں ملے۔ شہزاد بھائی محنت کیتے نے اور اپݨا نام بݨائے نے۔ ناں ایویں نہیں بݨدا، کھوجی اسلم، وݙی محنت لڳدی ہے۔ محنت۔ اوندے بعد ونڄ کے نام نکلدے۔ جی ہاں، بالکل۔ شہزاد بھائی وݙی محنت کیتے نے، اوندے بعد انہیں دا ناں نکلے۔ صحیح، انشاءاللہ۔ نصیب ہی ملدے۔ نصیب ہی ملدے۔ شہزاد کنوں پہلے دے بندے رلدے۔ کھوجی اسلم، تساں وی ہر دوست نال مخلص ہیوے، محبت نال الیندے وے۔ انشاءاللہ تساں وی وائرل تھئے پئے وے، ہک ݙینہہ تہاݙا وی ناں نکلسی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ سارے دوستیں کوں سلام، سارے دوست کھوجی اسلم کوں سپورٹ کریسو۔ بالکل، بالکل۔ بے حد شکریہ۔ دبئی دے وچ سپیشل سپورٹ کرݨی ہے۔ مہربانی۔ دبئی والے دوستو، سعودی والے دوستو، سارے دوست سپورٹ کریسو۔ بالکل، بالکل۔ کھوجی اسلم، thank you, شکریہ۔ Thank you very much.